the US is planning something big. It's called the Golden Dome, and it's being hyped as America's answer to the growing threat of hypersonic missiles, drones, and high-speed attacks. سلام متعنا بالله كمية لكم كبراتن فتواتن تخطاتلتي زيناتات تقراي هورايزن واناوي قداياتن حديشت مقبالاتاتن ببوانو كابز تفرالي كورنعات ناباقم تبزيحام حالف دما واناوي كنتات تقراي إثيوبيا بحفشا كرنا أفريقيا كمون عالمن مسرت زقبرو تنتانتاتن زرزر حبريتاتن تكافلكم ملام دلوم دما عب واناوي كنتات عالم بغندو نعلم أف أتحيز زلو حدوش سرعة مكلخال عير أمريكا مسرت بمقبارن كالوت نعلمنا بلوساتن وزئيتاويانن زبحلم سرعة مكلخال عيرن ميسايلاتن بزرزر كندقركم مريزنا لنا عالمنا كابزخون اوان العلي حدقاتات هايبورسونيك ميسايلاتن بدقعتات صوب عالبو نفرتن بالاستيك ميسايلاتن انصراني مويم زركبهم قطباو معبالن مسرت بمقبار دما حقرات عب مكلخال عير زخونو تكنولوجيتات لعل وفرتات يفسساين زلام وصيتاو سرعات مكلخال مزهلو دما بدقعتات عير يفشل نقدم عنوت مرادم دما يكلاخلن استراتيجيكاوي مكلخال كمون بيراو دحنتن وتهادراو صبللتان حنت هاجر يرغاغص كمون عب چبوت ستوكوسو ويدمام زموص حدقاتات ميسايلاتن عيرن أقدمو عب عيرن كله ملقت زحلفن قبر مرسن مهاب زخلن سرعاتهم سرعات مكلخال عير چبوتات زموص حدقاتات مهلاهم دول يسمع ويدمام ديتكت يقبر بزي مقراص نطفتات حدقاتات عير يكتاتل زتوكوسو متقعتات ويدمام مسايلات كاب عير قدم علاما موقعم عب سماين كله كبر عنو بمقبار وحس زخونة تكنولوجي مكلخاليهم نا علمنا بلوصات وصيتاويان سرعه مكلخال ميسايلن عيرن دما كنغركم كساب حزي بقدام نتقميت زلو اس 400 تريمف تكنولوجي سرعه مكلخال عير كوينم سرعه راشايم اب كالاي درجه تقميت زلو نا امريكا تاد استبحله سرعه مكلخال عيرم اتيسار سايد ما ديفيد سلينغ زبحال نا اسرائيلاويان امريكاويان حبراو سرعه مكلخال عيرم رابعي باتريوك باك سلسته زبحال كوينم سرعه امريكايم حمشايد ما اس 300 VM ويدما انتي كلتشحن 500 كوينم سرحتي روسيايم شارشاي استير 30 سامب زبارتي كوينم ناي فرنساين طاليانن حبراو سرحتي سرعه مكلخال ايريوم شابعي دما HQ 9 كوينم سرعه مكلخال اير تشاينايم شامناي ميدس زبحال سرعه مكلخال ميسايل كوينم سرعه امريكا جرمن طاليانن حبراوي سرعه مكلخال ميسايلم داش عيدما باراك شومنته سرعه مكلخال ميسايل سرحتي هندن اسرائيل نيوم عشراي دما ازرارابي ايرون دوم زبحال فلوت مكلخال ميسايلن ايرن اسرائيل كوينم عبد العلي اسرائيل اب قربا زتخايدو متقعتات ميسايلن سوب البون فرتن ايرانن حوتن اب مكلخال وصيتاوي وحس اسرائيلاويان زخونم سرعه مكلخال اير مخان زفلط يوم اتي بتعمي زغرم كن كبرات تخاتلتنا كاب بوغن امريكا استسمع كم صحاي برهان ابهوا ويدما اير تزرغهم ناي كومونيكيشن تقومان مئكابن حبريتاتن حدغاتاتن صلواتاتن بتقعتات ميسايلن ايرن بمصنع اقدمو ملእክት ዝህብን ዝኽዝንም ኮይኖም ኩነት መሰጋጥም ድማ ሙሉእ ብሙሉእ ከፍሽል ዝኽል ሓዱሽ ስርዓት ምክልኻል ሚሳይል አሜሪካ ብዛዕባ ዚምባር በዝርዝር ክንነግረኩም ኢና ክብራት ተኸታተልቲ ዜናታት ትግራይ ሆራይዘን بريزيدنت حيال هاجر عالمنا أمريكا دونالد ترامب زوطنو نعلم أفزت حزة فولي سرعة مكلخال ميسايل جولدن دوم كندينا يخم تفلتوام بريزيدنت أمريكا دونالد ترامب مسميني سر مكلخال بيت هيجست بمخان جولدن دوم زسميوو فولي ندفي ميسايل كرم خلي تسمونا بيلهم عب وايت هاوس علاو غيرهم يام نسوم زي مكلخالي سرعة ميسايل كالاي إبرسلت عنهم كرم مخالم عب عقل قلوت كم ذو علون يوم تزاريبهم اتي مكلاخل سرعه ميسايل ناب سرح نمتاو دمام مبغسي انفستمنت ويد ما وفري 25 بليون دولار كم زدلم كغلصن كلهم تقلالا وصايتات استات 175 بليون دولار كون كم زخلي تگميت زلام انت خونه غنا سبسلطان بنتاغون اتي ناي موداتا وصاي بوحدو 3 اصفي نايت احاز كون كم زخل اطنقملهم دونالد ترامب كالاي زمن سلطانو مس جمره اجي ميسايل ابلعل امريكا زنጻጽሩ መጥቃዕታት ነፈርቲም ባላስቲክ ክሩዝ ሚሳይላትን ሓዊሱ ዝከላኸል ሓዱሽ መከላኸል ሚሳይል መጻኢ ወለዶ ንምክልኻል ብዝብል ግብራው ከም ዝገብሩ እዮም ተዛሪቦም
سمزت هاجر سرعة مسايلات أمريكا إنها زمون زمزو زلو أطورات وقع عالمنام زموكوتا يكونن كل يوم إنها نقفهم تانيحم جولدن دوم كم بعل روسيان تشاينا نزا أمسلا حجرات زمزو زلو حرقات عير مكلخال كمعبل يوتوبا لهم بخما يسرح دما أزرارا بيقرم وطن ترامب بخفيلون كابتناي حصير رحقت ميسايل سقاطات ممعقات سرعة مكلخال رادار زتقمن كاب كلشن 11 جميرو أب تقمي زوعلن ناي إسرائيل أيرون دوم زبكسيوم ورقاو دوم ግን ببزح اصفي زعبن نزسفحو سقاطات نممكات سدالو كخوني تباهلهم نيتورك استات امايت ساتلايتات كتقميو زتباله زحدو سرعه مكلخال ميسايل امريكا زدما ابز حلفوان كل زنبره حزقن زياده غبراو كخون تخله زلو كوين مصلام ترامب نتي اب 1980 بريزيدنت نبر امريكا رونالد ريغان زقربو ببزحي ستار وارز تباهل صوام ابو هاز سمركوس سرعه مكلخال ميسايل بمتقاس رونالد ريغان كرم بزح عمتات يدولي نيرم انتخونه اتي تكنولوجي اينبرم كبليوم ترامب تزاريبم ورقاو دوم كاب كال شنخ عالم ويدما كاب هو نستون شوفو ميسايلات كيترفم ناي معغات عقمي كهلويو يبل اتي وايت هاوس زوص حبريتام አንጻር ክሩዝን ብላስቲክ ሚሳይላትን ወይ ሃይፐርሶኒክ አጽዋር ሓዊሶም ካብ ፍጥነት ድምጽን ላዕሊ ብቁልጥፍ ኩንጨፍ ዝኽል ከምውን ካብ ጠፈር ኩንጨፉን ዝኽሉ ንምክልኻል ዝህነጽዮም ላዕለዋይ ዳይሬክተር ማእኸል ምህዞን ሳይበርን ቴክኖሎጂ ኣሜሪካ ሪር ኣድሚራል ማርክ ሞንቶጎመሪ ንቢቢሲ ኣብ ዝሃቡ ሓበሬታም ወርቃው ዶም ኣብ ድምር ኣማኢት ሳትላይታት ዝህቡ 3 ወይ 4 ምድብ ሳትላይታት ከም ዝምርኮስ ገሊጽዮም መጥቃዕቲ ኣቐዲሞም ዝፈልጡ ሳትላይታት ኣሎም ሓያሎ ኣማኢት ካብኦም ሙንጫፉ ይፈልጡም ቀጽሉ ነዚ ዝከታተሉ ኣለውዮም ከምውን መፍትሒታት ምቁጽ ኣርሓዊ ዝገብሩም ድሕሪ ድማ ናይ ጽምዶ ሳትላይት ኣሎም እዚኦም ቁልጡፍ ኣጽዋር ወይ ዝኾነ ሚሳይላት ጸላይም ንምውዳቕ እትጥቀመሉ ዝሕዝዮም ከብልዮም ተዛሪቦም ጎልደን ዶም ኣብ ውሽጢ 3 ዓመት ክህነጽዩ መደብ ተታሒዞሎም ከም ትልሚ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ እዚ ኢኮኖሚስት ኤዲተር ምክልኻል ሻሻንክ ጆሲም ሰራዊት ኣሜሪካ ነቲ ውጥን ኣዝዩ ብዕቱብ ክወስዶም ምዃኑ ኳ እንትገለጸም ኣብ ግዜ ፕሬዚደንት ትራምፕ ክዛዘም ኢልካም ሕሳብ ግን ክውንነት የብሉን ይብል እቲ ገዚፍ ወጻኢታት ድማ ዓብይ ክፋል በጀት ምክልኻል ኣሜሪካም ክወስድ እዩ ተባሂሎም ነበር ኣድሚራል ሞንቶጎመሪ ነዚ ይሰማማዕ እዚ ካብ 5 ክሳብ 7 ኢልውን ክሳብ 10 ዓመት ክጸንሕ ዝኽእል ይኸውን ድሕሪ 3 ዓመት ዝያዳ ውሕዝ ዝገብሩና ነገራት ክህልው ድዮም ዝብል እወ ብምባል ኣብ መወዳእታ ዕምሪ ስልጣን ትራምፕ ግን 100% ውሕዝ ስርዓት ምክልኻል ኣይርከሉም ከም ዘይኽእል ወሲኹ ገሊጾም ቤት ጽሕፈት በጀት ኮንግረስ መንግስት ኣሜሪካ ድማ ንኮንግረስ ቁጠባዊ ትንታነ ከቕርብ ሓላፍነት ዝተዋህበ ኮይኖም ወጻኢታት እቲ ኣብ ህዋ ዝተመርኮሰም ክፋላት ናይ ስርዓት ምክልኻል ጥራሕ ኣብ ውሽጢ 20 ዓመታት ናብ 542 ቢልዮን ዶላር ከዓቢ ከም ዝኽእል ሓሳብ ኣቕሪቦም ጀነራል ሓይሊ ህዋ ኣሜሪካ ማይክል ጉትሊን ነቲ ብቢልዮናት ዝቑጸር ፕሮጀክት ወርቃዊ ደም ክመርሕ ዝተመዘዘ ሰብ እዮም ካብ ታሕሳስ 2023 ጀሚሩ ኣብቲ ናይ ሚሳይል መጠንቀቕታም ንቕሓት ዓውዲ ህዋም ኣቀማምጣ ምምራሕን ግዜን ርክባት ኤሌክትሮኒካዊ ውግእ ህዋን ዝህብ ጨንፈር ሰራዊት ኣሜሪካ ዝኾነ ሓይሊ ህዋ ምክትል ሓላፊም ስርሒታት ዋ ኮይኖም ይሰርሐሎም ببريزيدنت ترامب عزو نفوع سب تباهلو استغلص بعل 4 كوخب جنرال غوتلين قدم حزي حلافت ذا سرعتات وام دايركتور سرعتات ريموت سينسينج سلازنبرم رؤيته مكرو ملاي هو ميسايلن حيزو كمص يتباهلم اب امريكا غزاته اوكلاهاما توليدو زعابي غوتلين كاب اوكلاهاما ستيت يونيفرسيتي دحر ممراوم اب 1991 ناب حيل اير امريكا تصمبيروم ورق اودوم يبل بغندو بروسيان تشاينان زونج اوف ميسايلات مكلخال زعلميوم ኣብ ዝቐረበ እዋን ብኤጀንሲ ስለያ ምክልኻል ኣሜሪካ ዝተዘርግሐ ሰነድ ስጋታት ሚሳይላት ብዓቕን ብዝተረቐቑ መንገድታት ክሰፍሑ እዮም ክብል የመልክቶም ቻይናን ሩስያን ድማ ኣብ ምክልኻል ኣሜሪካ ዘሎ ሓጓፋትን ምምዝማዝ ስርዓታት ሚሳይልን ብንጥፈት ይነድፋ ከም ዘለዋ ይገለጽ ክልቲና ሃገራት ነቲ ተበግሶ ኣሜሪካም ዓሚቕ ዘይምርግጋእ ዘርኢ ክብላ እዮም ነቒፈኖም እቲ ሓዱሽ ስርዓት ምክልኻል ኣብ ህዋ ስርሒታት ውግእን ምክያድ ዝሕግዝ ኣጽዋራት ዝጠናኽር እዮም كبل اب مجمرتا ناي زورحي امونغو روسيان تشاينان دحرس تخايده زرب استزرغح مجلس كريملين املكتيوم يخون بر وهاب قال كريملين ديمتري بوشكوف اب قرب اوان اتي وطن لالاو غداي امريكا يكبل غريصوم داغماي زرب نيوكليساوي اصهر كجمر كم زخلما حساب غريبيوم ቻይና በወገና እትውጥን ወታደራዊ ምትእታው ጠፈር ብምባይን ንውድድር ኣጽዋር ኣብ ሓደጋ ብምእታውን ዓለም ለኻዊ ጸጥታ ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ትገልጽ ወርቃው ዶም ኣብ ጠፈር ናይ ውግእ ዓቕሚ ብሰፊሑ ክውስኽ ብግልጽ ይእምት ብባህሪ ድማ ኣንጻር እቲ ብውዕል ጠፈር ዝድገፍ ሰላማዊ ኣጠቓቕማም ሓያል መጥቃዕቲ ዝፈጥር መድያት ኣለዎም ክብል ወሃብ ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ገሊጹ እዮም ስለዝኾነ ድማ ኣሜሪካ ነቲ ስርዓት ክትገድፎ ይተማሓጺኖም ብኻልኣይ መዳይ ነዚ ካናዳ ክትጽምበሮ ድያ ዝብሉ ሕቶታት እውን ተላዒሎም እዮም ካናዳ ምስ ኣሜሪካ ጎረቤት ሃገር ኮይናም ኣብ ዞባ ሰሜን ኣሜሪካ ድማ
ቀንዲ መሻርክቲ ኣሜሪካ ምዃና ዝፍለጥ እዩ። ፕሬዚደንት ትራምፕ ካናዳ ኣካል ናይቲ ስርዓት ክትኸውን ከም ዝሓተት ገሊጹ። ቤት ጽሕፈት ቀዳማ ሚኒስትር ካናዳ ማርክ ካርኒ ኣብ ዘውፅኦ መግለጺ ንሱን ሚኒስትራትን ምስ ኣሜሪካውያን ምዛኖም ኣብ ሓድሽ ጸጥታውን ቁጠባውን ዝምድና ይዘራረቡ ከም ዘለዉ ገሊጾም። እዚ ዘተታት ብተፈጥሮ ምሕያል ኖራድ ትእዛዝ ምክልኻል ኣየርን ስፔስን ሰሜን ኣሜሪካ ተዛመድቲ ተበግሱታት ከም ወርቃዊ ደምን ዘጠቓልሉ ክብል ይወሲኹ ገሊጾም። ኣብ መጀመርታ ናይዚ ዓመት ናብ ዋሽንግተን ኣብ ዝገብሮ ዑደት ድማ ሚኒስትር ምክልኻል ካናዳ ነበር ቢል ብሌር ካናዳ ኣብቲ ፕሮጀክት ዶም ክትሳተፍ ተገዳስነት ከም ዘለዋ ተኣሚኖም። ትርጉም ዘለዎ ብምባል ንሃገራዊ ረብሓ ካናዳ ከም ዘገድስ ይገሊጹ። ዶናልድ ትራምፕ ቅድሚ ሰሙን ኣብ ጉዳይ ጥርናፍ ካናዳ ናብቲ መጻኢ ስርዓት ምክልኻል ሚሳይል ወይ ድማ ወርቃዊ ዶም ክትኣቱ እንተኮይና $61 ቢልዮን ክትኸፍል ወይ ድማ መበል 51 ግዝኣት ኣሜሪካ ክትኸውን ኣለዋ ክብል ገሊጾም። ሰሜን ኮርያ ኣሜሪካ ነቲ ሓድሽ ስርዓት ምክልኻል ሚሳይላ ወርቃዊ ዶም ነቒፋ እያ። ንደጋዊ ጠፈር ናብ ክኸውን ዝኽእል ሜዳ ኒኩሌስያዊ ኩናት ክቕይሮ ይኽእል እዩ ብምባል እያ ፒዮንግያንግ ስጋኣታ ገሊጻ። ንዋሽንግተን ህዋ ናብ ገሃነም ዝጠወየት ብምባል ብምግላጽ ንደጋዊ ጠፈር ወተሃደራዊ ንምግባር ከሲሳ እያ ሰሜን ኮርያ። እቲ ውጥን ድማ ዓለምለኻዊ ውድድር ኒውክሌራዊ ህዋን ኣጽዋርን ከላዓል ከም ዝኽእል እያ ኣጠንቂቓ። ኣሜሪካ ሓድሽ መከላኸሊ ሚሳይላ እንተዳ ዛዚማ ሰሜን ኮርያ ንዕኡ ንምምካት ዘኽእላ ኣማራጺ ኣገባባት ከተማዕብል ክትግደድ እያ ክትብል እያ ፒዮንግያንግ ገሊጻ። ኣብ 2022 ሰሜን ኮርያ ንነብሳ ኒውክሌራዊ ኣጽዋር ዘለዋ ሃገር ምዃና ዝዓወጀት ኮይና ኣብ ዝሓለፉ ዓመታት ድማ ዝተፈላለዩ ባላስቲክን ክሩዝን ሃይፐርሶኒክ ሚሳይላትን ፈተነት ተኽሲ ኣካይዳ እያ። ኣብ መጀመርታ ናይዚ ዓመት ኣብ ዞባ ፓሲፊክ ዝኾነ መወዳድርቲ ብዘተኣማምን መንገዲ ክሕዝዩ ዝበለቶም ብሃይፐርሶኒክ ርእሲ ውግእ ዝተገልበጠ ሓዱሽ ማእኸላይ ርሕቀት ዘለዎ ባላስቲክ ሚሳይል ከም ዝተኮሰት ገሊጻ እያ። ካልኦት ዘመናዊትን ውፅኢታውን ዝበሃሉ ስርዓት ምክልኻል ሚሳይልን ኣየርን ሃገራት ኣብ ምዕባል ተጸሚደን ከም ዘለዋ ዘመላኽት እዮም። ብንብኡ ድማ ዓለምና ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ብሓደጋታት ኣየርን ሚሳይላትን ናብ ከቢድ ስግኣት ወዲቓ ከም ዘላ እውን ዘመላኽት እዩ ይብሉ ነዚ ምዕባለ ቴክኖሎጂ ስርዓት ምክልኻል ሚሳይል ሃገራት ዝትንትኑ ክኢላታት። ክብራትን ፍትዋትን ተኸታተልቲ ትግራይ ሆራይዘን ነቲ ምክትታልኩም ብምስጋን ሰብስክራይብ፣ ላይክ፣ ሼር እንዳገበርኩም ትሕዝቶታትና ክትዳምጹን ክትከታተሉን በዚ ኣጋጣሚ እዚ ንዕድመኩም ሰላም።